جمعہ ختم ہونے ساتھ ہی بازارے چ ہوئی گیا رش۔ عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے، کافی زیادہ عوام یو کے سوں آئی ہے اتھے جمعہ پڑھنے واسطے۔ فروٹ، سبزیاں، ڈرائی نٹس، بڑیاں ریزنیبل پرائساں پر جمعے والے دن اتھے ہونے نے۔ لوک اک تاں جمعہ مبارک پڑھنے نے، دوسرا شاپنگ لوکاں نی ہوئی جانی، تیسرا اساں نیاں آپس وچ ملاقاتاں ہوئی جانیاں، لوک ملنے جلنے۔ بڑے اچھے ولاگ بنانے، اللہ تعالیٰ انہاں کامیاب کرے جی۔ آمین، آمین۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت اک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھے بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ پچھلے دیہاڑیاں نی نسبت اج موسم وی کافی زیادہ بہتر ہے، کیونکہ سردی اج کم ہے۔ پچھلے دیہاڑیاں تاں سردی بہت ہی زیادہ سی ہے، اور اے سردی پئی وی سکی رہی ہے۔ سکی سردی تساں پتہ ہی ہے کتنی زیادہ خطرناک ہونی ہے۔ اللہ پاک سوں دعا ہے کہ اللہ پاک بارش دے اور جتنیاں بیماریاں ہیں نا، او ساریاں دور ہوئی جان۔ باقی ہے اج جمعہ، سب سوں پہلے تساں کی جمعہ بہت بہت مبارک ہووے، اور اس دیہاڑے تساں جتنے بھی بیمار ہیں، انہاں واسطے دعا کرنی کہ اللہ پاک انہاں کی صحت اور تندرستی والی زندگی دے۔ میں بھی کافی دیہاڑیاں سوں بیمار ہاں، 3 سوں 4 دیہاڑے ہوئی گئے، بخار اترنے نا ناں ہی نہیں کنی رہیا۔ اج بھی بخار ہے، گولی کھادی ہے، تھوڑا جا بخار کم ہویا۔ رات ہوسی نا تاں پھر اے بخار دوبارہ ہوئی جاسی ہے۔ دیہاڑی تھوڑا ٹھیک ہونا ہے، گولی شولی کھاؤ، پر راتی پھر اوہے سسٹم ہوئی جانا ہے۔ باقی جتنے بھی فوت شدگان ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ آئی گیا میں خادم آباد بازار نماز جمعہ نی ادائیگی واسطے۔ موٹر سائیکل میں بوٹیاں تھلے کھلائی اوڑیا، پر اج اساں نیچے چیک کری رہے ہیں، صفائی وغیرہ بھی ہوئی ہے ماڑے موٹر سائیکل واسطے۔ انہیں پتہ سی اج میں موٹر سائیکل چیک کراساں۔ باقی بازارے چ کافی زیادہ رش ہے، عوام آئی رہی ہے ارد گرد نے محلیاں وچوں جامع مسجد خادم آباد نماز پڑھنے واسطے۔ اج بازارے چ اساں کی ڈفرنٹ ورائٹیاں نظر آئی رہیاں۔ اج جیہڑیاں ورائٹیاں آئیاں نا، اے پچھلے جمعے کونی ہونیاں سن۔ اے اساں کی اتھا نظر آئی رہیا ہوسی، دھڑی نے حساب نال ملی رہیا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ اور سبزی؟ اج کیا آندا نے؟ سبزی۔ اچھا، سبزی آندی نے۔ آلو کس آندا ہے؟ آلو والے۔ انہاں تریاں آندا۔ ایڈا پہاڑا سی ہے۔ اور سناؤ؟ ٹرالی وچ بیری جائی رہی ہے۔ کسے دھڑی آلو؟ آلو 200۔ 200۔ 100 روپیہ سستا ہوئی گیا اور۔ 300 بکی رہیا سی، اے ہن ہوئی گیا 200۔ بازارے ڈفرنٹ ورائٹیاں جائی رہیاں، بیریاں جائی رہیاں، ریت جائی رہی ہے اور نال ہی بالن جائی رہیا ہے۔ انار سستا ہویا کونی؟ سستا ہے جی، انار 700۔ 700 ہوئی گیا۔ ویسے پچھلے دنوں بھائی 1000 کے 1200 بکنا سی ہے۔ کوٹاں والے بھی میں تکے، میں کوئی نویں ورائٹی آئی ہے بازارے وچ۔ سردی تو بھگانی نا عوام۔ بہت سارے کوٹ نظر اچھنے سن اور ہر سائز ہی نظر اچھنا، نہ صرف بڑیاں نے بلکہ چھوٹیاں نے اساں کی نظر اچھن اور کوالٹی بھی اچھی ہے اور سردی بھگانے والے کوٹ ہے، سردی نہیں لگن گیا۔ پاپے کیا حال ہے؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کیا جا سوں آئے ہو؟ یہ پنڈی سے ہے۔ پنڈی سے آیا ہے۔ کیا ریٹ چل رہے ہیں ان کے؟ یہ ریٹ فل بازو 2500، ہاف بازو 1500، تے بچکانہ جو ہے نا 1200۔ یہ کون سے کوٹ ہیں؟ یہ برانڈڈ نیو کوٹ ہے۔ گارنٹی بھی ہے ان کی؟ جی جی، گارنٹی ہے، 1 سال گارنٹی ہے۔ یار، پھر کدھر ڈھونڈیں گے آپ کو؟ ہم ادھر ہی ہوتے ہیں، نمبر۔ رعایت وغیرہ بھی ہوگا ان میں؟ رعایت نہیں ہوگا، فائنل ہے 25۔ فائنل ہے؟ فائنل ہے 25۔ ریٹ تو ٹھیک ہے، وہ کیا کوٹاں کی کوالٹی بڑا ہے۔ چیز بھی اچھی چیز ہے بھائی جان۔ کتنا ریٹ ہے؟ یہ چیز دکانوں میں جو ہے نا 5,500، 5,000، 6,000 روپے کا لگا ہے۔ ایک ایک چیز کا وارنٹی ہوگا بھائی جان۔ نیو کوٹ ہے۔ آپ کتنے؟ 2500 روپے بھائی جان، فائنل۔ اچھا، تساں تکیا ہوسی ہے، عوام ایہہ لانی ہے اور خاص کری تے برفاں نے علاقیاں چ، کیاں کہ انہاں کوٹاں وچ تساں کی سردی نہیں لگنی ہے۔ جمعہ بازار جس چیزاں نی کمی سی ہے، او بھی آ گئی۔ چپس، پکوڑے اور سموسے، او بھی فریش اور تازہ۔ پاپے نے اتھا ورائٹی لائی ہے، اے خاص کری تے مال جمعے ہی لانے۔ ویسے تے اساں اتھا نظر کونی اچھنے، ویسے اساں بھی کونی اچھنے آں، نکلی جانے آں اتھوں۔ صبح نے ٹائم اچھنے آں، صبح اے پاپا اتھا ہونے کونی۔ مونگ پھلی، دال، سلونیاں، پاپڑ، دو سو تریاں قسماں اتھا تساں کی دال ملسی ہے۔ چادراں اور کمبل بھی تساں کی ملسن ہے۔ ذرا اساں گھروں نکلنے آں اس ویلے تے دھپ ہونی ہے، جساں گھر جانے آں اس ویلے سورج لہی جانا تے برف پینا شروع ہوئی جانی ہے۔ یہ گل ہے؟ جی۔ ایسا بیچنے ہو؟ تے بندے نماز پڑھنے گئے۔ نماز پڑھنے سے گئے، تساں نگرانی چھوڑی گیا۔ کیا آنا سی ہے؟ کہنا سی دیکھ بھال کرے، کوئی بندہ چائی نہ کھڑے۔ اس گڈی وچ تساں کی ساریاں ورائٹیاں ملسن، پھلاں وچ بھی اور سبزیاں وچ بھی۔ حالی تساں کی ملسی ہے سیب، کنیری، امرود اور مالٹا۔ اور سبزی وچ ملسی ہے تساں کی گوبھی، کھیرا، ٹماٹر، گاجر، کریلا، ٹنڈا، گانگلو اور ورائٹیاں ساریاں تازیاں ہی ہیں۔ سب سستی کیہڑی ہے؟ اے ساریاں سستیاں۔ ریٹاں وچ ہن ذرا ساریاں سوچ تے نہیں نہ ہونگیاں۔ نہ، نہ، ٹماٹر 200 روپیہ کلو۔ اس بعد مٹر؟ مٹر 250۔ 250۔ گوبھی؟ گوبھی 100۔ کریلا؟ کریلا 200، ٹینڈا 150۔ گاجر؟ گاجر 150۔ مناسب ریٹاں وچ ہے۔ مناسب ریٹ، مناسب جی۔ تے پنڈی سے سامان چانے ہوئے؟ پنڈی سے، پنڈی منڈی۔ نیڑا کھلنا ہی نو۔ تے ادرک کیا ریٹ بکی رہی ہے؟ ادرک دا کون آندی میں جی، او جنے پتہ سی ریٹ۔ ایسا رکھی ہوئی نا؟ اے تے چلو تھوڑی بائی دینا منگنے لوگ۔ اچھا، سارا بائی دینے میں۔ ہانڈی بس۔ ہاں، ذائقہ ہوئی جانا اس نال۔ کھنجوراں وی آئیاں، اے رانی کھنجور ہے۔ یہ گل ہے؟ کسا 22، 250، 200؟ 300 جی۔ کھنجور وی اچھی ہے، خشک کھنجور ہے جی۔ تے ویسے کسا بکنی ہے؟ ویسے 600-700 بکنی ہے، اتھا جمعہ بازار تساں کی اے کھنجور 300 روپے نی ملسی ہے۔ جمعہ ختم ہونے ساتھ ہی بازار چ ہوئی گیا رش۔ عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے، پھل فروٹ نی اور سبزی نی اور کھنجوراں نی۔ بہت ہی زیادہ رش ہے، بہت ہی زیادہ رش ہے جی بازار وچ۔ اساں چیک کری رہے ہیں، کافی زیادہ عوام یو کے سوں آئی ہے اتھا جمعہ پڑھنے واسطے۔ سارے خادم آباد بازار نی ایہہ تے ورائٹیاں ہیاں، ایہہ رونقاں ہیاں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہویا۔ خیر مبارک۔ موسم اچھا ہونا چاہیے۔ موسم لویا آئی گیا جی۔ یہ سوہنی دھپ، سوہنی موجاں۔ شلوار پر نہ لاؤ بھین جی، کوٹ لگی گا۔ سوہنا موسم ہے نا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہویا۔ خیر مبارک۔ انگلینڈ کے سارے ساتھیوں کی سلام، اور میں اپنے راشد۔ راشد مبارک، اتھے تک سب ولاگ، بڑے اچھے ولاگ بنانے، اللہ تعالیٰ نے کامیاب کرے جی۔ آمین، آمین۔ تو کیسا لگی رہیا ہے؟ کیا میں پچھلے ہفتے آیا سا۔ تو کیسا لگی رہیا سو کتھے؟ بہترین جی، فرسٹ کلاس۔ کتنے ٹائم بعد آئے ہو ہے؟ میں 2 سال تو بعد، میں اس جانا رہنا ہے۔ اچھا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوا ہے۔ ماشاءاللہ، بازار جساں چیک کری ہے جی، کافی زیادہ رش ہے، عوام آئی رہی ہے اور ایک دوسرے کی جمعے نی مبارکباد دے رہی ہے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی۔ اللہ کا شکر، سب سناؤ، صحت ٹھیک ہے جی؟ جمعہ مبارک ہوا ہے، سب مبارک ہوا ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ ختم ہونے ساتھ ہی بازاراں وچ آخر تک اساں کی رش ہی رش نظر آئی رہیا ہوسی ہے، رش ہی رش نظر آئی رہیا ہوسی ہے اور بندہ ہی بندہ نظر آئی رہیا ہوسی ہے۔ جڑا اس کو جمعہ پڑھی تا اپنے گھراں وچ جائی رہے، بازار وچوں شاپنگ کری رہے، پھل فروٹ نی اور سبزی نی۔ بہت ہی زیادہ گیدرنگ ہے جی، بہت ہی زیادہ گیدرنگ ہے اتھے جمعہ بازار وچ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوا۔ خیر مبارک، خیر مبارک۔ اج اساں چیک کری رہے ہیں، کافی زیادہ رش ہے پچھلیاں جمعیاں نی نسبت، اور ساری عوام موٹر سائیکلاں پر ہے، پیدل اساں کی اج گھٹ نظر آئی رہی ہے۔ اے رش اساں کی آخری سرے تک نظر آئی رہیا ہوسی ہے۔ جمعہ بازار وچ بہت ہی زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ اے رونقاں لگنیاں ہفتے بعد لگنیاں نا۔ ماشاءاللہ، چیک کرو اساں گیدرنگ نی صورت حال، عوام آئی رہی ہے اور ایک دوسرے کی مبارکباد دے رہی ہے۔ اج اساں اے وی چیک کری رہے کہ عوام بازارے چ گھٹ کھلی رہی ہے، ساری عوام چلی گئی ہے گھراں وچ، کوئی انہاں شاپنگ نہیں کیتی۔ اگر کسا کیتی وی ہے نا، او کوئی گھٹ ہی کری رہیا۔ پتہ نہیں کیا وجہ، انہاں کی ورائٹیاں نہیں چنگیاں لگیاں یا انہاں سودے کری تاں پہلے گھر رکھے، جس کی وجہ سے او بازارے بالکل کھلتے ہی کونی ہے۔ ہن اللہ خیر ہی ہے، اے گڈی ہن اتھا پئی گئی ہے تے ٹریفک لازمی جام ہوسی ہے۔ اگوں وی گڈیاں لگیاں اچھنیاں، ادھروں وی جائی رہیاں اور راستہ بالکل سنگل گڈی نا آ۔ عوام بزی ہے شاپنگ کرنے چ وی، جیڑی اتھا تھوڑی بہت رہی گئی ہے عوام، او تاں شاپنگ کری رہی ہے۔ اس جمعہ بازار نا بھرپور فائدہ اٹھائی رہی ہے۔ عوام آئی رہی ہے جمعہ پڑھی تے۔ رش تاں ظاہر ہوسی ہے نا۔ گیدرنگ نی ساں صورت حال چیک کری کہ بازار چ کتنا زیادہ رش ہوئی جانا جمعے آلے دن ہے۔ اور عوام کی اتھوں کسا جانا پینا ہے۔ رش نہ صرف اس سائیڈ ہے، بلکہ اس سائیڈ بھی کافی زیادہ رش تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اور ادھر ساری عوام شاپنگ کری رہی ہے، پھل فروٹ نی اور سبزی نی۔ اور اج اتھا جیکٹاں بھی آئیاں، عوام جیکٹاں بھی گھنی رہی ہے، کیونکہ سردیاں نا سیزن ہے، تے سردیاں یا بچاسی نا، او یا جیکٹاں ہی بچاسن ہے۔ ٹریفک اتھا ہوئی گیا ساری ہن جام، گڈیاں موٹر سائیکل وغیرہ آئی رہے، اس کا جام تاں ہونا ہی ہے، اور رش بھی بہت ہی زیادہ ہے۔ اکثر جمعے اے سسٹم اتھا ہوئی جانا ہے۔ لوگ بڑے دور دور آئے ہوئے، بڑی خوبصورت فروٹ، سبزیاں، ڈرائی نٹس، بڑیاں ریزنیبل پرائساں پر جمعے والے دن اتھے ہونے ہیں۔ لوگ ایک تاں جمعہ مبارک پڑھنے ہیں، دوسرا شاپنگ لوکاں نی ہوئی جانی، تیسرا اساں نیاں آپس وچ ملاقاتاں ہوئی جانیاں۔ لوگ ملنے جلنے۔ بسم اللہ سر، کے حال ہے؟ ٹھیک ہو؟ لوگ جی، میں اتھا ہی ہاں، انشاءاللہ۔ اے فارغ ہوئی نا، انہاں ادھر کیمرہ مارسی۔ اے ماڑے استاد بھی ہیں۔ اچھا۔ اے پچھوں الیاس ایڈووکیٹ صاحب۔ ٹھیک۔ تے اے بھی باقاعدہ تکنے والے کے بھی جناب انہاں نوں ویلکم کرسو۔ جی، جی۔ انہاں بنانے والے نی بھی محبت ہے۔ جی، جی۔ اے لوکاں اپنے کی دسنے، اتھے لوگ تکنے۔ صحیح گل ہے۔ اچھا، او اے آ کہ جمعے کی لوگ ملنے بھی آن، الحمدللہ، لوکاں نی شاپنگ بھی ہوئی جانی ہے۔ جی، جی۔ اور تساں نی یار بڑی محنت ہے۔ جی، جی۔ تساں کی بھی عوامی شکریہ ادا جی، کرنا۔ بہت شکریہ جی۔ جزاک اللہ، شکریہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ جمعہ مبارک بھائی۔ ٹھیک۔ ماشاءاللہ، نال عوام شاپنگ بھی کری رہی ہے اور کچھ عوام شاپنگ کری تے گھراں چ بھی جائی رہی ہے۔ بچوا انہاں نال ہوئی تے۔ اج ٹریفک رار پار کون نے کرائی؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوا۔ خیر مبارک۔ ساری ویڈیو کال تکنے والے سارے کی جمعہ مبارک۔ خیر مبارک۔ السلام علیکم سارے۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، بازار بہت ہی زیادہ رش ہے جی۔ یہ بڑا پرانا بازار ہے۔ بازاراں نی ویڈیو بنانا بھی مزہ کرنا ہے۔ عوام بزی ہے شاپنگ کرنے وچ۔ اج اساں پار ورائٹی چیک کری رہے ہیں کوٹاں آلی۔ کافی زیادہ اتھا عوام آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے کوٹاں نی۔ ظاہر ہے ہن سردیاں ہیں تو سردیاں وچ اے ورائٹی اگے کم ایسی ہے۔ فائنلی بازارے چ رش گھٹیا تو ساری تیاری ہوئی گئی ہے گھرے نی طرف۔ اکا دکا بندہ نظر آئی رہیا ہوسی بازارے چ۔ بازارے رونقاں جسا ہونیاں نا، تازی تازی سا عوام نکلنی ہونی نا مسجد اس ویلے ہونی آئیاں۔ تساں ویڈیو تکی ہوسی، اج تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف ہے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔